باب 2. استر شهبانو به. چند وخت کی بوگوذشته، خشایارشا غیظم کمه بوسته و شهبانو وشتی کرده کارأن و دستوریی کی اونٚ وسی فده‌بو، پادشایَ یاد بمو. پادشا مشاورأن کی اونَ خدمت کودیدی، بوگفتید: ای پیلٚ پادشا، ایجازه بدید شمره خوشگلٚ دوخترأنی بیأفیم. شومأن تأنیدی مأمورأنی انتخاب بوکونید کی تومامٚ ولایتأنٚ میأنی خوشگلٚ دوخترأنَ جمع کونید و حرمسرا دورون کی شوشٚ قلعه میأنی ایسه بأورید. او دوخترأنَ خواجه هیجایٚ دس فدید کی شیمی حرمسرایَ سرپرستی کونه و اسبابٚ سرخاب سفیداب اوشأنٚ اختیار بنید. او دوختریی کی پادشایَ خوش بأیه، وسی شهبانو وشتی جایَ بیگیره. پادشا ا پیشنهادَ قوبیل بوکوده و اونَ انجام بده. شوشٚ قلعه میأنی ایتأ یهودی جٚه بنیامینٚ قبیله زندگی کودی کی مردخای نام داشتی. مردخای یائیرٚ زای، یائیر شمعی زای و شمعی قیسٚ زای بو. قیس جٚه اسیرأنی بو کی نبوکدنصر پادشاهٚ بابل اوشأنَ اورشلیمٚ جا پادشاهٚ یهودا امرأ کی اونٚ نام یهویاکین بو، به اسارت ببرده بو. مردخای قیسٚ نتیجه ایتأ عمو دوختر دأشتی کی اونٚ نام هدسه بو، ولی اونَ استر دوخوأدیدی. استر خوش هیکل و خوش بر و رو بو. مردخای بعدٚ انکی استرٚ پئر مار بمردیدی، اونَ خو دوخترٚ مأنستن پیله کوده. وختی کی پادشا خو دستورَ اعلام بوکوده، دوخترأنٚ زیادی‌یَ کاخٚ شوشٚ میأنی بأوردید و هیجایَ کی دوخترأنٚ سرپرست بو بیسپردیدی. اوشأنٚ میأنی استرم ایسه‌بو. هیجای استرٚ جا انَ خوش بمو و اونَ پسند کوده. هنٚ وستی هو وخت اونَ اسبابٚ سرخاب سفیدابَ فده و ایتأ برنامه‌یٚ غذایٚ مخصوص اونٚره تعیین بوکوده و هفتا ندیمه پادشا کاخٚ جا اونٚ اختیار بنه. بزین استرَ و اونٚ ندیمه‌یأنَ بهترین جاجیگایٚ حرمسرا اوسه کوده. استر خو قوم و خو فامیلَ کسی‌یَ نوگفته‌بو، چره کی مردخای اونٚ جا اطویی بخوأسته‌بو. مردخای هر روز حرمسرایٚ صحنٚ جلو راه شویی تا بیدینه استرٚ احوال چوطویه و اونٚ جا خبر بیگیره. یک سال زمان ببرده کی دوخترأنَ پادشا ره چکون وکون بوکونید. اوشأن 6 ماه روغنٚ مورٚ امرأ و 6 ماه عطرأن و اسبابٚ سرخاب سفیدابٚ امرأ بزک بوستیدی تا اوشأنٚ نوبت فأرسه کی خشایارشا ورجه بیشید. اطویی بو کی هر دوختری حرمسرا جا پادشا کاخٚ دورون شویی، تأنستی خو امرأ هرچی انٚ دیل خوأیه ببره. او دوختر شب کی پادشا کاخٚ دورون شویی و صبح اویه جا بیرون امویی، ایتأ بخشٚ دیگرٚ حرمسرا شویی کی پادشا خواجه شعشغاز اونٚ رئیس بو و پادشا زنأکأنَ سرپرستی کودی. او زنأی د نتأنستی پادشا ورجه وأگرده، مگر انکی پادشایَ اونٚ جا خوش بمو بی و اونَ به نام دوخوأدی. وختی نوبتٚ استر، ابیحایلٚ زأی و مردخایٚ عمو دوختر فأرسه تا پادشا ورجه بشه، اون تنها چیزأنی‌یَ بخوأسته کی هیجای اونَ بوگفته‌بو. اطویی همه‌تأن کی اونَ دییدی، اوشأنٚ نظر جلب بوسته. پس دهمی ماهٚ میأنی‌یَ کی ماهٚ تبت گفتیدی، هفتمین سالٚ خشایارشا پادشاهی، استرَ کاخٚ دورون پادشا ورجه ببردیدی. خشایارشا استرَ جٚه دوخترأنٚ دیگر ویشتر خوش بمو و اونَ دوست بدأشته. هنٚ وستی شهبانو وشتی تاجَ اونٚ سر بنه و اونَ شهبانو بوکود. بزین پادشا استرٚ وسی ایتأ پیله‌دانه مهمانی خو امیرأن و سردارأنٚ ره بیگیفته. هو روز خشایارشا دستور بده کی تومامٚ ولایتأنٚ میأنی تعطیل ببه و خو کرمٚ جا مردومَ هدایایی فده. مردخای هامانٚ نقشه‌یَ لو دهه. وختی کی دوخترأنَ ایبرده جمع کودیدی، پادشا مردخایَ ایتأ پیله مقام فده، ولی استر هنوز هیکسٚ ره خو قومیتَ و خو فامیلی‌یَ آشکار نوکوده‌بو، چره کی مردخای اونٚ جا بخوأسته بو هیکسَ ا رازَ آشکار نوکونه. و استر هنوزم مردخایٚ جا کی اونٚ ورجه پیله بوسته‌بو دستور فیگیفتی. او وختأن کی مردخای پادشا ورجه خدمت کودی، دو نفر جٚه خواجه‌یأن کی اوشأنٚ نامأن بختان و ترش بو و کاخٚ پرده‌دار بید، پادشا جا کینه به دیل دأشتیدی و نقشه بکشه‌ییدی کی اونَ بوکوشید. ولی مردخای ا نقشه جا واخبر بوسته و شهبانو استرَ بوگفته. استرم مردخایٚ گبأنَ پادشا ره تعریف بوکوده. وختی واورس داورس بوکودیدی و درستی ا نقشه آشکار بوسته، او دوتأ خواجه‌یأنَ دار بزه‌ییدی و ا ماجرا تاریخٚ کیتابٚ دورون پادشا جلو بینیویشته بوبوسته.